باز وشی بی کہ باز مدت ءَ چہ رند نظر آباد ءَ اے وڑیں کہ استیں ڈولداریں پروگرامے برجمینگ ءَ اے ورنا سوبین بوتگاں۔ و ما ادا سالے و 6 ماہ یا 5 ماہ منا بی من بحیثیت پرنسپل شمئے کالج ءَ اتکگاں۔ چد ساری منی کنٹریبیوشن بوتگ کہ ما 14 سال ءَ شمئے کرا ادا ایز اے لیکچرر وانینتگ۔ ادا نشتگیں گیشتریں مردم ورنا سالیں بچک منی اسٹوڈنٹ۔ نوں منی گوشگ ءِ مراد اش انت کہ لٹریچر ہما ٹیم ءَ برجم بی، ادب ہما ٹیم ءَ برجم بی کہ وانگ بی۔ داں تو نہ وان ئے، اسکول ءَ نہ روئے، کالجاں نہ روئے، تو لٹریری مردمے بوت نہ کن ئے۔ تو شعر ءِ لکھگ نہ زان ئے، تو آزمانک ءِ لکھگ نہ زان ئے، تو ناول ءِ لکھگ نہ زان ئے۔ ایشانی زانگ ءِ واستہ ترا وانگ لوٹی۔ وانگ ہما ٹیم ءَ تو زان ئے کہ تو اسکول ءَ روئے۔ ادا نشتگیں سجہیں گونڈواں گوں دزبندی ایں کہ وتی اسکول ءَ بروئے۔ بوان ئے، وانگ رژنائی ایں، وانگ راہ ایں، وانگ کشک ایں۔ بے زانتی کورچاتے، بے زانتی آسے، ہما آس کہ تئی پوریں وجود ءَ ختم کن۔ و اے بے زانتی ءِ شکاریں ہرچ قوم کہ استاں، آ قوم مرچی دنیا ءِ جت و پتریں قوم گوشگ باں۔ آ قوماناں نہ مرچی کہ استیں دنیا ءَ کسے بحیثیت راجے منی نہ منگ ءَ تیاریں۔ چرے قوماں یکے ہمے بلوچ ایں کہ ہمے نازانتی ءِ شکار ایں۔ اللہ ءِ دوستی ءَ شما وتی وانگ، وتی زانگ ءِ نیمگ ءَ بروئے و وتارا کہ استیں نامداریں سر بکنے، وتی راج ءَ را منزلے ءَ سر بکنے، چرے بزگی ءَ بلوچ ءِ کشگ ءَ شمارا ادوں آزمان ءَ دگہ کس نے۔ بلکہ شما گوشے کہ مئے مدد ءَ دگہ پرشتہ ای برزا چہ کیتیں۔ یکیں توئے کہ تو وتارا چرے گزا ءَ کشت، دگہ کس ترا کشت نہ کن۔ و تو وتارا ہما روچ ءَ اے گزا ءَ کشت کنے تو زانتکار بے، تو وانندہ بے، تو سرپد بے۔ من چدو باز گیشتر گپ نہ کناں کہ ٹائم ہلاس ایں۔ ما شعرکے وتی گریبکیں واناں، پدا گڑا دیوان ءَ سنگت پیچاں۔ یک نظمے، منا پہل کن جوان ملک۔ منا پہل کن جوان ملک۔ کپوت و شانتلاں گوں بال بیا دمانی مئے دیارا جوان ملک۔ بچار تو کہ رند تو چہ رنگ و دابا ترتا منی تئی دیار۔ توامیں کوہ ستکگاں دمن بناں۔ نہ درچک و دار بور جناں، نہ مچکدگ جننت چاپ۔ نہ مہلباں سہار مئے، نہ تلاہ رنگ رولہاں، نہ آپشان گل کناں، نہ سید کاہاں چمگاں، نہ سیسو و کٹو و چرز پہ داب و شان و ملگے، ماں ملپداں منی تئی چننت ورنت دان و چینک۔ نہ ملگزار و پٹ و پراہگاں، گدانی مود بستگین گواہکاں، نہ اینزکانی منتگانی لئیکواں تو اشکنے۔ نہ سچانی سارتیں بو کپیت گین و گرانزا تئی، نہ بیگہاں اے چندنیں اشکنے تواراں چوریگانیگاں، نہ مچ باں جنک پہ رچک تناناں دوچاں رنگییں۔ نہ مچ باں جنک پہ رچک تناناں دوچاں رنگییں۔ او کاڑ ماہ و ماہلیں کننت، او کاڑ ماہ و ماہلیں وتی ابیریں مہپراں کننت شنگ پہ واہگے۔ بچار، بیا بچار منی و تئی شہ شنابیں زر۔ بیا بچار منی و تئی شہ شنابیں زر، مرچاں بے زبان انچوشیں کہ نسیندی ترکی باوریں۔ تلاہیں گوہر و صدپ، اصیلیں ریک ارزنیں، منی تئی زرے کشا موت کارگاہاں بس۔ ماں آزمان پرائیاں درا نہ بنت سہیل و زال، اے کلکشان شیر دروشمیں گشیگاں پرسی پترے۔ کہور و کبڑ و کنر، زہیریگیں چگرد و جگر، چش گوں جمبیائیں کنٹگاں، کلیر گوں شیرکنیں براں، پترونک گوں تاکاں سہرچکیں، تلاہیں سروپ منگہے، منگہ منگوچر نامی کوہنیں۔ اے پنجابی دپا نیت، منگہ کسے شان کتا منگو۔ اے منگہ چاہیں جاگہ نام میر منگہ، مئے کستیں اے بلوچانی اودا بن پیرک بوتا، اے لانگویں بلوچانی۔ یا ہمائی اے چاتے جتا، ہمے چاتے نام چی بازار نام منگے چاہیں۔ اے ہر چیز ہمے گا ہمے وڑ کناں نا۔ ایشان ہمے کتا منگو چر، منگو چر نہیں، منگے چاہیں۔ کلیر گوں شیرکنیں براں، پترونگ ءُ تاکاں سورچکیں، تلاہیں سروپ منگہے ءَ پر ہریدیں آرگ اسپلنجی ءَ، شکر بریں لوش نوشکلے، کلانچ ءِ امب ڈوڈویں۔ کہ ترانگاناں گیجاں مردمارا جنتانی نیوگے۔ انار شالے گران بریں گوں ہون رنگیں دانگاں کہ دینت ترانگاں مدام شہیدیں پسگانی ہوناں رتکگیں پہ سروری۔ کلنڈ ءُ ہشک ءُ انچشاں کہ وتی گمیگیں شاہ ءُ شاہڑاں پہ پہر ءُ شان ءُ چست کت نباں، گڑا چشیں دمان ءُ ساہتاں مناں بگوش، من چون تئی ترانگاں کپاں؟ گڑا چشیں دمان ءُ ساہتاں مناں بگوش، من چون تئی ترانگاں کپاں؟ چہ پیم پر تو شعر گوشت باں ءُ چون تئی سیاہ ماری مہپراناں گیر بیاراں سیاہ شپاں؟ من چون تئی ترانگاں کپاں، چہ پیم پر تو شعر گوشت باں ءُ چون تئی سیاہ ماری مہپراناں گیر بیاراں سیاہ شپاں؟ بلے چنا شپ تئی سیاہ ءُ ریزیں مہپرانی جننت چہرگا۔ من یک برے کہ ترانگاں تئی کپاں، دہ صد برا اے سرڈگار بزگیں، گوں ٹپی ئیں ندارگاں، گوں آ بلائیں ترانگاں، ترا چہ گیش اچ مناں سک باز لوٹ کاں، پمیشا من ترا گوشاں، مناں پہل کن جوان ملک، مناں پہل کن جوان ملک۔ منتوار۔